بلند کر کے چھو نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری۔ جتنا جتنا ذہن وچ نام بلندے بلند کر کے چھو حیدری، صلوات سارے بلند آواز نال پڑھو، اللہم صلی اللہ۔ اپنے اپنے ٹورے دی قبولیت واسطے صلوات جی آواز نال پڑھو، اللہم صلی اللہ۔ دعا ہے کہ کریم اللہ تیرا ٹورا یا منظور و مقبول فرمائے۔ عشرہ محرم دے بانیاں دے پر خلوص اہتمام، لنگر نیاز زاکرین دے پڑھیا، میں حقیر سید دی نوکری، چوڑندہ عظیم خالق اپنے عظیم بارگاہ وچ منظور و مقبول فرمائے، آمین۔ ہر بندے کو آندی ہے، ہر مجلس وچ گزارش ہوندی ہے، دعا منگی ونے آمین آکھی کرو، توجہ میرے ہو گئے بھائی، کیونکہ دعاواں دی قبولیت دی جائے مجلس حسین، ذکر مظلوم حسین دی صفتے آ کے بندہ کچھ نہ گھن ونے مقدر دی بات دے، حسین اون شین شاد نہ آئے جڑا نانے دا ادھار ہی نہیں رکھتا، انج درد تو جڑا بندہ آوے خالی نہیں اٹھیں دا، بابا جی کچھ نہ کچھ گھن کے گائے کرو، دعا تواری خاطر کھڑا منگدا، اللہ جتنا عزدار مالک بے اولاد نوں بی بی دواستے جند پت کربلا دی زینت بنا دی، شام دی زینت بنی، مالک دھولیاں آباد فرما، جتنا بیمارن اللہ محمد دی دید زخمی پہلو دواستے مالک صحت عطا فرما، حاضرین دلی شرعی حاجات پورے فرما، مالک جتنا لواحقین تر گئن درجات بلند فرما، جتنا پریشانن پریشانیاں دور فرما، اللہ جتنا بے روزگارن روزگار عطا فرما، عابد بھائی کو مالک کسنا لو زیادہ عزت عطا فرما، ندیم بھائی دے مالک والد درجات بلند فرما، حاضرین جتنا دلی شرعی حاجات رکھ دن مالک سارے اندے پورے فرما، دعاواں دی قبولیت واسطے صلوات ہکا سارے بلند آواز نال تلاوت کرو، اللہم مکان دیاں سیداں مکان دی غرض حاضر ہویاں، اچھے محرم دری مقدبے سات دی رات آن لیے، چچ سہی کل ہو سی سات، پرسوں ہو سی اٹھ، بیدی ہو سی نو، ان سمجھنا ہی ہوئی ترائے دہی دا مہمان ای مظلوم کربلا، ترائے دہی دا مہمان ای نی بہن تا گھرا، کوشش کریں تو ڈاندہ احمد خالی نو اٹھی گیا کر، مجلسی چاندہ جو ہیں دھولی بھر کے گھن گیا کر، میرے چھٹا امام کیا فرمین دے ساری غربت تے بندہ اتنا ہائے کر کے روپ ہوئے، چچ سہیں ماں سون فرمین دے اتنا گھاٹ ہانج کیوں نہ آوے جو مچھر دا پھر تر تھی ونے، ماں سون فرمین دے ساری غربت تے جگر اگر معرفت علی ہانج ہائی ہکا ہانج آوے جیڑا وڑا گناہگارے گناہ دی بخشش دا سبب ہکا ہانج بن سکتی ہے، اس ہانج دا بڑا سلائی، یہ ہانج دی قیمت دا پتہ قبر اچھ لگنے، کوشش کی تھی کر، آج اونا دے جنازے آمنن جنا دی ماں دیئی ای دی آگئیے رول گئیو پردیسن ماں دے بچنے، حکم ہی میرے بھرامند سیدہ دا اونا شہزادیاں دی غربت سنا میں جنا دی ماں ہر ہی تیا دیئی ہون تب اللہ روحا
صدقے جوانی ہوئے جوانی ہوئے بھائی دیاں دے پردے ہونے جڑے بزرگ ہے پھر کر دیو صدقے او ماں اج لاہور علی سائیں دے پتراں دے جنازے آمنن چچ سائیں کوشش کرائے سارے مکان شامل تھی وے جویں عباس دی بہن چاہندی اے اوے مکان دی وے میں صدقے ہوما تاریخاں دسندی این پیو مارا گیا جوڑی رول گئی بھلا ہوئی میں تو تورے حکمیں تو ضائع نہیں کیتا یار میں تو گل شروع کر دیتی ہے جڑے ہلکے دے ماتمی ہیں بیٹھے ہو بھائی جان تاریخ اچ اختلاف صاحب کتاب لکھ دن پیو دس بعد ایک سال زندان اچ قید گزاری نے زندان چچ سہیں دوئیں سیدہ کو ملے ایک دی عمر 5 سال بے دی عمر 7 سال تو رومے نہ رومے مقدر دی باتے میں کہ چچ سہیں ایک دی عمر 5 سال بے دی 7 سال زندان بوہ دے وکرے مرحبا آئے انائی بندہ جنی ہائے دے نکلی بسم اللہ پھلانا لے اے توڑا میارے بھئی اے توری دھرتی تے عطا ہے میری پاک سکن دی زندان دوں میں سیدان دے وکھرے مشکور دروگا دے سارے ہم کھانے ڈیتے میں کڑو سید بھول گئے آیا میں ڈالا آدھے گھار آیا جڑا لزند نال سفر پیا کریں دے بھائی جان آدھے اپنے گھار اچھایا بستر تو سکتا پیا ہے ادھرات دوے لا آدھے میری اکھ لگی ہوئی یہ ہلکے دے ماتنی نال یار میری گلے آدھے بستر تو ستا ہوئے ہم اکھ لگی ہوئی ہے یہ عالم میں خواب کسے بی بی دا وین میرے کنت دے آیا ہے جڑا بندہ حاضر بیٹھا ہوں دی ہے نکل ویسی ماتنی ازدارو آدھے میں ستا ہوئے ہم بستر دے کسے بی بی دا وین میرے کنت دے آئے جڑی وین کر کے آدھے مشکور آر کا کھاڑے دے آئے میری جوڑی بھول گئی ہے جڑی وین کر کے آدھی بارسا لے کو کھانا دے آیا ہے بے وارس بھول گئے نہیں آدھی امیر کو کھانا دے آیا ہے بارسا لے کو کھانا دے آئے بے وارس بھول گئے نہیں میں صدقے ہوں امتیاں کو کھانا دے آئے غریب سید بھول گئے نہیں جلدی کر میری جوڑی بکھیے میری جوڑی کو کھانا کھوا تری جنت دی سامنا حاضر بندے نال یار میری گلے تڑپ گیا بستر تے بیوی تو دیکھ بھلا تھی وی جلدی کر کھانا بنا چچ سہیں کوئی گھر بسم اللہ نو کرم بھائی جنہوں نے گھر اولاد بندے دی ہے نکل سی انہی بیوی اندی بھلا تھی وی ایمیل رات کھانے دی کیڑی لوڑ پہ گئی اگے تاغذات دے ٹائم کھڑانا وی کھانا منگا مشکور موں تے پٹ کے آدھے دو غریبن دو مسافرن دو بچہن میرے زندان اچھ ایک سال ہو گئے کئے دن آدھے آج رات میں کھانا دے وڑ بھول گیا مشکور آدھے بستر تے سمدا کہیں بی بی دے وین میرے گنا دے آدھن ہلکے دے مات پی نال میری گلے جڑی آدھے وارسا لے کو کھانا دے آئے میں صدقے ہوا جڑی آدھے ہمتے ہیں کو کھانا دے آئے غریب سید بھول گئے نہیں آدھے جلدی کر کھانا بناؤ میں زندان میں نہ بھائی جانے لی بھی کھانا بنایا کھانا کھا کر تو رہے مشکور آدھے مر بنیا منظر نہ دیکھا میں پہلے آگئے چاچے سے زندان وکھرے آئے آدھے وڈے سید زندان دے بوہتے آیا حاضر بندے نال یار میری گلے آدھے زندان دبوا کھولے میں سمجھے سید مٹی تے ستا ہویا ہو سی بھائی جان میں کو نہیں بتائیں بھرے پنڈا لی چو کتنا ماتمی ماتم دی خاطر ہاتھ چیسن آدھے زندان دبوا کھول کری ٹم دیوار نال متھا لا کیا دائی تیری لاش لپے کرو ماں آدھے ویرون نراز نتھی میں میرا واسنی لگا مرحبا سارے گرلاو یار علی دیئے جائیے راضی ہونی میں راضی کھنا انشاءاللہ شام علی سین راضی تھی کہ توری تیری لاس لبھے تم میں روما
جنی توجہ میرے پاسے بھئی ایم مشکور سامنے آئے کھانا رکھا ہے شہزادہ کھانا کھا تڑپ گئی ہے میری ذہن میری زبان جتنا طاقت رہے ان دھرتی تے کھڑ کے میں یہ ستر سمجھا بنا جناب کا شہزادہ کھانا کا چاچا سہی جنے گھر چھوٹی اولاد ہے وڈا سید رل ہے ادے چاچا کھانا چاہ گئے میں کھانا نہیں کھاندا کیوں نہیں کھاندا ناراض ہے ادے نہیں چاچا انصاف نال لسا زندان وچ جیندا نکا بھرا مر ونے چاچا او وڈے بھرا کو کھانا جنگ مرتا آیا ہی نہ آئی آیا ہی نہ آئی بندہ جیندا ہاتھ ماتم دی خاطر نہیں اٹھا بھائی بسم اللہ بسم اللہ ہے دی صدا ہونی چاہیے بھائی آخری بندے تک ہر بندہ مکان شامل تھی وے میں صدقے ہو جاواں جنہاں دے ہاتھ تے ماتم دی مہرے چاچا جیندا زندان ہی چھوٹا بھرا مر ونے وڈے بھرا کھانا چنگا نہیں لگدا اد کائیں دسایا جے تڑا بھرا زندان وچ مر گئے حاضر بندے نال میری گل سر چلائے بھائی ماتھیو کائیں دسایا تڑا بھرا زندان وچ مر گئے اد چاچا ایک سال اس زندان وچ گزر گیا ہے توجہ میں ہوے بھائی ایک سال اس زندان وچ گزاری کھڑا آدھے چاچا ہر روز پوچھتا ہے میرے کیویں پہ لب دیے یادے گزرے دا ودا سر چلے میری ستر سمجھائے آدھے ویرن گزرے دا ودا زدار آمدے راسن آپیا لگا آمن مردے جڑا بندہ حاضر بیٹھا ہے بھئی اس نال میری گل لے آؤ لگیا وابد بھئی آؤ میں پر یہ انتظار اچھ کھڑا ہوں بسم اللہ زدار آمدے راسن پھر ہی نہیں میں دی مجلس تو سب توجہ میرے پاس کرنی ہے آدھے چاچا اس زندان اچھ ایک سال گزر گئی ہے چاچا ہر روز میں دیوار نال متھا لیندا ہے دیوار نال متھا لا کے ادم ویرن کیویں پھنی ودی ائی آدے گزریندا ودا آدے چاچا تری جڑی ہے میں پوچھدا آدے مانگ دعا انشاءاللہ میں مر ونجا میرا بھرا دے ویرن میں کو تپ دا زور ہے منہ تے پھٹ گیا دے چاچا رات مکدی پئی ہے میں بھرا دے نا دیا ہتڑا مرے نا سیدا دے این لگ دے میرا بھرا زندان وچ مر گیا ہے میرا بھرا بولیندا مرحبا مرحبا یا سیدا میری سین مکان جل صدقے ہوا این لگ دے میرا چھوٹا بھرا زندان وچ مر گیا ہے میں صدقے ہوا زندان نبو اکھو لیس آت کو بھرا ملوا ماں اللہ گواہ بو اکھو لے ایک سال دے بعد زخمی بھرا دی زخمی بھرا تدید پئیے میں کو نہیں پتا چاچا کتنا ماتمی ہے کرے سن ایویں آیا یا پاس دا وڈا بھڑے جا جیویں جھک دو پانی آن دے چھوٹے بھرا دا عابد بھئی سر جھولیت تیس سر جھولیت پاک آدے وقت جو ٹوڑے ہاسے ترل لے آدھے بابا مارا ہی درل ہے آدھے ویرن پردیس اچھ گلا نہ کرے آدھے سوا پردیس اچھ بھی آدھے میرا کوئے مرحبا مرحبا اے کربلا یار کربلا دا منظر ہے علی دی انجھے یرا دی پردیس اچھ گلا نہ کرے مشکور نبزہ کے ہاتھ رکھا ہے سید تر بھرا زندہ ہے آدھے تر بھرا جگہ لیں گا وینا طبیب بھی ننا چاچا سہی حاضر بندے نال گلے خیرات مل دی اوپوے چاچا سہی جڑا منگے جنازے نال بہ کے جڑا چوکھا پیا روندا ہوئے لوگ آدھن یار قریبی ہو سی آل محمد ذکر اچھ کے مسائب کو محسوس کیتا کر نیڑے تھی کہ سنسے بہائے نکل سی آدھے وینا طبیب بھی ننا تنہ بھیرا جگوا دینا مشکور آدھے ٹورن لگا کہ دامن کو چھکی ہے یہ آدھے چاچا طبیب ننگے نا میں ہندیا مرزا میں جان آدھے چاچا اگر تیری زوجہ ہوئے ایک لاغا اپنی بیوی کو زندہ نے تکھے نا سیدہ کہ میں جاندا میرے بھرا کو ماں دا وہ چھوڑا کھا گئے سیدہ کہ میں جاندا ایک ماں دا ہجر مرحبا اللہ مان اب اس بھرا تو کربلا دا منظر بن گئے نوکر بابا نوکرائی میں حق بندا ہے غریباں دے ذکر وچ گرلا کرو بندا چاچا اپنی بیوی کو بھینا ہکلا لا میرا بھرا جگا دے وے میں تیری جنت دسا میں نا حاضر بندے نال گلے جڑا قسم میرا بھرا جگا دے وے تیری جنت دسا میں نا
ماتمی ازدارو حالت کیڑی ہے مٹی تے جھڑ پائی ہے ستر سمجھائے مشکور قدم نہ پیا دے ہی عمر چ زندہ نے جو جنتا وڈے نہ ہے تو کوئی اپار تا بھرے جائے آدھر چاچا جی میں دل آکے ظلم کرے جینا نا چاہے ہی انہیں سکی بھیر دے پتر سید آدھر جینا نا چاہے ہی میں انہیں سکا بھر مرحبا اللہمان اللہمان حد جاؤ یار حد جاؤ آخری بندے تک ہر بندہ شامل ہو گئے صدقے ہو ماں صدقے ہو ماں صدقے ہو ماں وین قبول ہونے بھی جوانی ہونے بھی جوانی ہونے میں راضی کھڑا لی دیا جائیں راضی ہونے میں صدقے ہو ماں قدمات جھان پائے آج میں معافی مانگدا میں کو پتہ نہ آئی جو میری سہن دے بچڑے ہی گئے آدھے وینا اپنی بیوی کو گھینا نہ ہلکے دے ماتمی نال گل لے مشکور آدھے میں ٹورن لگا آدھے میں دربار دے دروازے تنگی یا زندان دے دروازے تنگی یا سید تڑے پہ اٹھائے یہ جنگل کی تیس مشکور آدھے زندان دے نگری حال گئی ہے اللہ گوائے مشکور آدھے ویندے دو دیکھ گھڑا دے چاچا اگر دھیا ہونی دے نال گتیا میں سید آدھے میرے بھیرا کو بھینی دے میں چھوڑا تھا گئے دھیا کو نار لیا میں میرے بھیرا دیا بھیڑا پان کے ملاقات کرے مرحبا مرحبا جوانی ہوئے جوانی ہوئے بڑے حسن نال دی بڑے حسن نال دردان لوگ تشریف فرمائیو روزے اتنا جتنا میری سین چاہیے بسم اللہ بابا نوکرہ بسم اللہ حکم کیتا کرو ادھرات دویلا مشکور آدھے گھار چاہیاں آدھے جنہ گھار پہنچا نا میں نٹھائے میری بیوی بستر تے نہ ہی مٹی تے بیٹھی ہے سر دیوال کھلے ہوئے ندیم جیوے میں کھلے بدہ بھرے پیڈالی جو کتلا ماتمی ہے کرے سن سندلا ماؤ دباد کے وین کر کروں دی بیٹھی ہے مشکور آدھے بھلا تھی وی مٹی تے بائے کروں دی کیوں ہیں موں تے پیٹھ کے آدھے تو گی ہیں زندان پالے پھر کے آلی بی بی ہے تو میرے ویڑے ہے یہ زندے دوڑے ہتھائیں پراسے دے میں کو آدھے نندرہ چھوڑ زندان جنت پہی رکھے دی ہوئی آدھی تک پرندرہ یاد ایلنان جو میری جوڑی رہن گئی مرحبا مرحبا او ماں پیو کو نصیب ہو او جوانی سلامت ہونا ہے کون آدھے یہ تھک ہوئے نہیں ہے تو کوئی اپنے جنازے آدھے نہیں رہن دا بسم اللہ نو کرام بسم اللہ نو کرام بسم اللہ میں صدقے ہوں آدھی تک پرندرہ یاد ہے میری جوڑی ہو گئی ہے مشکور آدھے عباس دے بھنے جن میری سہن دے پترن جلدی کر دیا کو نال چاہ میرے نال لگی جل آدھے میری سہن دے چھوٹا بچڑا غش کر گئے میں کو میرے سردار جگا دے انہیں رو رو کے بیٹا دے بیوی کو گھرنا وعدہ کرے نہ تواری جنت دزا میں نہ میری سہن یا میرے ساموکا یا سارے ماتمیاں کو آج ہے دی توفیق رہے میں زندان دے بوہے دے چاہتے سہیں بھائی جان بیوی کو نار لگ گئے بیوی آگے زندان دے بوہ کھول کے ہ رکوان مشکور آدھے کیوں رکا آدھے زندان اچھ میں وان کے دے دیا چھوٹے بچے ماما دے بغیر سمدے کی مرحبا مرحبا حد ماتمی دن آئی جڑا سر دے نہیں آیا آدھے دے دیا بغیر ماما دے چھوٹے بچے مٹی آدھے سمدے کی صدقے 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 میں صدقے ہوگا بسم اللہ میں صدقے ہوں ماں صحیح کٹ گئے نا بھئی آدھ یہ دیکھ دیا بغیر ماں ماندے چھوٹے بچے مٹی تے سمدے کی میں چاہتے صحیح زندان دبوہ کھلائے ڈٹھا سی وڈے دی جھولی چھوٹے دل زر براد زر جھولی ات پاک بیٹھا دے میں نواز نہیں لگ دا میں کو نہیں پتا کتنا ماتمی ہے کرے سن ہلکے دے ماتمی نال میری گلے ممبر دی قسمے مشکور دی بیوی نیڑے یہ وڈے سید بھائی جان جلدی نال موں پھے رہے آدھ یہ شہزادہ نراز ہے میرے رہ دا کیوں نے سید آدھے کیویں دیکھا میرا تعلق کے شریف خاندہ نال سید آدھے کیویں دیکھا تیرے سار کے بھرکا کھوئے نہیں سید آدھے میرے بسم اللہ بسم اللہ بسم اللہ میں صدقے ہوں میں صدقے ہوں واہ وہ دب سکھا منا لا گھرانا واہ وہ پردے دی اہمیت رسا منا لا بسم اللہ بسم اللہ نو کران آدھے بیوی کیویں دیکھا بی بی تیرے کیویں دیکھا تیرے سر دیوال
تیرے سر ننگے تیرے سر تے چادر کوئی نہیں جلدی کر پہلے برقع شریعت سر تے کر بھائی جان سر تے چادر کیتی اس اے چھوٹے سید سر جھولیت پایا اس یہ 70 ممبر دی قسم ہے بستی ڈھیم کل میرے حصے دی مجلس مک گئی ہے ماتمی عزدارو یہ چھوٹے سید سر جھولیت پا کے پہچانی جم کے بیٹھیا دیا ویر لال اکھی کھول ماں ملنا یہی اللہ گواہ بھائی جان کوئی جواب نہیں آیا وقت پہچانی جم کے آدھی بولیندہ جو نئے مدت بعد ماں زندہ نج ملنا یہی کوئی جواب نہیں آیا جوانو جیو مشکور دیا دیا بیٹھیا ہے آدھی لما تو اجازت نے میں تاسا جگاؤں جنہ دے ہاتھ دے ماتم دی مہرے آدھی جگاؤں مشکور دیا دیا مٹی دے سم گئین زخمی تلیا نال مو چلائے نے رو پہ جر ویران اکی کھول ماں ملنا یہی بھینا عید پھنا رہی ہے اور چوانا وقت پاند رہی ہے اور بھائی وقت آگیا دے ہوئے لے آئی آئے جنہ باپ مارا گیا ہے اور بھائی ہوئے لے آئی آئے جنہ پردیز جہاں سا یتیم تھی یا حسین یا حسین مرحبا ایک قیامت ہے بھائی ایک قیامت کا منظر بن گئے کربلا بن گئی ہے بھائی ڈردا کھڑو تا بھائی جان اے جوان اگلے بہن برداشت نہ کرے سن بسم اللہ نو کرا بسم اللہ چاچا سہی اکھاں کھلیاں گریے دم یار ایتھے ہی ہوے بھائی اکھاں کھلیاں نہ ماں ہئی نہ بہن ہیں توڑے کم سن ہیں ذات سیدن چھوٹے چھوٹے ہاتھ جوڑ کے دے چاچا میں معافی منگدا چاچا سہی چلا یہ صدر سمجھا کے نہ مشکور درے کے دے میں معافی منگدا میں ماں سمجھ کے گالی چ بھائی پائی ہے میں بہن سمجھ کے آ گل آیا ہے او جوانا مرتے مر جو لٹھے دا نا مشکور دی بیوی اگے ماں مر ودی میں تیری ماں نا اے تیری بہن نا جڑے حلق دے ماتمی ہو انہاں یاد تو میری ماں ہویا تیرے سال تے برتا نہ ہویا آدھے تیچھی رات دیتا ہر مور پہ آدھے چادر نے میں وڈی پردہ گارا یا حسین آدھے چادر نے میں نے نال علی دیا بھی مرحبا مرحبا آمری سین آمری لاہور علی سین اپنی جوڑی دی مقام دھل آمری سہری نہ تری جوڑی کو مری نہ تو نہیں ڈٹھا ماں پیو کو نصیب ہو اور توڑیاں بہڑا توڑیاں خوشیاں نے کہنے انہاں ہارے دیا منتا کرے دیا تو نہیں ڈٹھا بھئی جانی میں تو کوئی اپنے جنازے ہیں تو نہیں ہوں گا بسم اللہ نو کرام آدھے اگر تو ساتھی ماں ہوں گے ہاں تیرے سر کے برکہ نہ ہو گیا اللہ گواہ چچ سہی مقام انتظار ہو گئن بین بلند بھئی جان مشکور ازاد کی تا آدھے لگے ونجو مطا میری سین کو ونج مل دے ہو آدھے کافل اپیا گزر دے کافل دے نال گل ونجو ونجا سیدہ دے چاچا تو سزا جان دے اے مسلمان تیرا گھر جلا دے سن تیری اندھیا مار دے سن چاچا سا کو ازاد نہ کر آدھے میری اندھیا رول ویسن رول ونجن اپاد بھڑے دیا تو جنگیا دے گوئے دے بسم اللہ سارے رلو یار سارے جھولی بدھو صدقے ہوا آدھے بھرا میرے حصے دی مکان ہو گئی ہے مکہی کھڑا انتظار میں بھی سائیں پول پندا تو سمی پنو ترائے یا چار سترہ انگلی تگڑ کے سنو میں بین سنانا مشکور ازاد کی تا تقدیر زندگی دی چھیکڑی رات قاتل دے گھار بھی نہیں ہے آئے ہو میرے اللہ آئے الہی بندہ جڑا ستر سن کے آئے نہیں کر سکا صدقے ہوں ماں قاتل دے گھر چچ سہی مہمان تھین انڈی بیوی ہے مومنہ جواناو سونا بستر بنایا اس سونے کھانے بنائے اس وڈے سید کو سجے زانو دے کھپے زانو کے چھوٹے سید کو چچ سہی ہیک لکمہ ترڑے دیئے وڈے دے موہ اجڑے دیئے ود بھی لکمہ ترڑے دیئے چھوٹے دے موہ اجڑے دیئے چچ سہی میں کو نہیں پتہ کتنا مات میں آئے کرے زل آپ بھرا اچانک چھوٹے سید دے موہ اجڑے نکلائے ہائے غریبی آج یہ کھانا پسند نہیں آیا اللہ گواہ رو رو کیا دے مدت کے بعد آج اممہ آئے پیار یاد روائے نہیں آج ایسے دے وطن دے حاصل اممہ ہی میں پیار کرے دی مرحبا مرحبا ہاتھ سارتے ہو من بھئی ہاتھ سارتے ہو من بھئی بسم اللہ نو کرا صدقے علی دیا جائے راضی ہونی
مدت دے بعد اماں لے پیار یاد لیوانی بس بھئی دوئے شہزادیاں کو مقام دی چھت تے سمایا اس آدھی میرا حارث شوہر آمنا لائے صبح ہو سی ملاقات ہو سی ادھرات دویلا بھائی جان بڑے حوصلے نال میری سطرہ سن دے آئے روسو اتنا جتنا میری سین کو کوہان دی خیرات دے سی میں پین کے پڑھن دا آدھیاں سائیں کول تو سب کوشش کرائے ٹور جو آئے ہو خالی نہ اٹھی جائے ان جھولی ودھاؤ میں وین دے نیڑے آگیاں حارث کتا گھر آیا ہے اندھی بیوی سامنے کھانا رکھ گئے بغیرت دے کھانا جا گئے میں کھانا نہیں کھاندا آج یہ کھانا کیوں نہیں کھاندا آج تک وہ پتہ نہیں میرے شہر چپاس دے بھڑے دے مہمان ہیں کتا دے وقت دے حاکم بہت انعام رکھے جائے ویل تک پاس دے بھڑے دے نہ مل سین میں کھانا نہ کھانا آج یہ کتا حیاء کر ہے گھارے نہ دے مامے نہ پڑھوا کرتا ہے کتا مرحبا مرحبا ظالم آدھے میں کوئی نہ مرحبا دھیاں دے پر دے دھیاں دے پر دے ظالم آدھے میں کوئی نام دلال لچے میں کھانا نہیں کھانا بس بھئی سامگیا بستر دے اتھا ہے حالت مکان دی چھتے میری سین دے پتر بڑے دی جھولی چھوٹے دا سر بڑا سمہندہ ریا ہے چھوٹے کو بھرا دی جھولی اتنیند رہی ہے جڑا بندہ سترہ سندہ بیٹھا ہے بھئی اللہ گواہ چھوٹے دی آنکھ لگی ہوئی ہے بھائی جان کوئی گھر ایسا نہیں جائیں گھر چھوٹا بچہ نہ ہوئے اللہ نہ کرے میری اماما بہنہ ستر سمجھ جن چھوٹا بال رات کو ڈر بنے اماما کر کے اٹھی دائے یا بابا بابا کر کے اٹھی دائے چچا صحیح میں کو نہیں پتہ کتنا مات بھی ہے کرے زل چھوٹے سید کو خواب اچھ زخمی بھیو ملا رہا ہے آنے میرے لال تھپ گئے ہو تو بابا کھلو نے اکھا بند رہی ہے میں ودھا پیدے بابا تیرے بعد جوڑی رول گئی ہو امید ویر انہوں نے ہیتھ میں فچوٹیاں کے فوکس کرے میں گوڑی تھا میں کتنا ہاتھ ہیں انہوں نے ماتم دے نوہر ہو بھائی جان بھلے پیٹاؤں تو میری دین ہو اللہ گواہ اکھا بند رہی ہے نادن بابا جوڑی رول گئی ہے آدن بابا آدھے تو ان سارے رکھزار زخمی ہے آدھے بابا مانگ دعا سالا زندگی مرد بلے مرحبا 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 الحمدللہ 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 یہ آواز حارث کتے دے کنہ دے پہنچی ہے بستر تے اٹھائے بیوی تو دیکھ گیا دے ہی لگ دے مکان دی چھت تے کوئی بچے ہیں آج یہ نہیں کسے ہمسائے دے بالو سن تھک گئے تو مقدر دی بات دے ایک کتا دے ان پیروں دے جی میں انہ دے چھڑا ونا کوئی نہ ہوئے کتا دے تے ان پیروں دے جی میں انہ دے چھپ کرا ونا کوئی نہ ہوئے آج میں کو مکان دی چابی دے بھائی جان مومنہ بہانہ کی تے آج یہ چابی گم کی گئی ہے ان کتے پتھر چاہے بھائی جان سیڑھی چڑھتا آیا ہے ایک کتا دروازے تے پہنچے اے میری اماما بہنہ دے حصے دی سترے میری اماما بہنہ ان لاہور علی زین کو مکان دی ہوئے چاچا صحیح ممبر حسین دی عظمت دی قسم میں پتر ہوگے نا پردیس پتر تے اوکی بنے ماں دے جگر کو پہلے پتا لگ دے ان کتے آگ تالے تے ضرب ماری ہے ماتمی ادارہ طلب نہیں ہے زندان چپاس دی بھیڑ ضرب تالے تے نہیں لگی ماں دے جگر تے لگی ہے رو پہ آگے رو لگے ہیں پردیسر ماں دے بچ لے مرحبا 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 علی دن ماتم قبول ہوئی بھئی علی دی اگئی اراضی ہونی وین قبول ہونی بھئی آدھی رول گئے ہو پردیسر ماں دے بچڑے ماتمی ازدارو بس یہ کجا درانا تالت اٹھا کمرے دے اندر ہی اندھیرا انعام دلالت چندہ تھی گی آئی ہاتھی مرندہ آندھے پردے آندھے اب برائی میں ادرانا میزبان گلیندہ گلیندہ اٹھایا ہے جتا مہمان بستر دے بیٹھے ہیں اللہ گواہ میزبان دے دوئے ہاتھ مہمانہ دے سرہ دے آئے اے ہاتھ چیندہ آیا ہے تلیاں پٹی دیا آئی ہے وڈا سید ہاتھ جوڑ کے آدھے حیاء کر آسا آپیتا نہیں ہے سیدہ دیکھتے دوئے ہتھاں دی جا میرے سار دے پڑ ویزی غریبہ دے میرے بھرا دے وال چھوڑ میرا بھرا بیمارے سیدہ دے میرے بھرا دے سار دے پیار دے ہتھ جا غریبہ دے میرے بھرا دے زندان دی گرمی کھا گئی ہے اللہ مان اللہ مان یا حسین یا حسین
مکان پہلی سیڑھی لتھا ہے جوانو ہاتھ اٹھائی رکھی آیا ہے دوسری سیڑھی لتھا ہے چاچا سے ہاتھ رکھی آیا ہے جوانو میں کو نہیں پتا بھرے پنڈال جو کتنا ماتمی ہائے کرے سر سار دا پرسا دے سر آخری بندے تک ہر بندہ مکان شامل تھی ہوئے تیجی سیڑھی پیا لاند آئے کتے ہاتھ چین میری سیند بچڑے مٹی تے جھاڑ پین روڈا تو سمجھ گیا ہے چھوٹے کی پہچانی مٹی تے لگی ہے وہ جھیندا آیا ہے ہاتھی وکھیلا آیا ہے آدھے ویڑ پکڑا ہے تنے میری پہچانی پھٹ گئی ہے یا حسین آدھے یا ودو لو لے آنا پچیا کرے پہچانی پھٹ گئی ہے آج وقت دینا ہمیں پٹیا کرے مرحبا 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 مکان قبول ہو گئے بھائی گئی میرے حصے دی مجلس بس بھائی ختم انتظار ایک کتا اپنے گھر دے سینے چ گینا ہے بھائی جان دے گھر چ زتول ائی سیدہ میں ادب لال پڑھن دا دیا ستر سمجھ آوے تہائے کرایا زتول نال دو کرسیاں پا گڑتی ہیں بولو بولو کرسیاں ہیں ماتمیوں بولو کرسیاں ہیں میں پڑھ چھوڑا ہے تجھے سن چھوڑا ہے آدھ رات دویلا ہوئے آ وڈا سید چھوٹے بھائی جان اشارہ کرے نا میں صدقے ہوا بسم اللہ میرا ویرا دے سیدہ دا پھردا نپا ود گھن دے اجازت اگر سارا بھرا پنڈال ماتم کرے تو ود نہیں لٹے نا پڑھ چھڑے نا روایت صاحب کتاب لکھ دن آتھے چھ سٹے ہونے ایک سید کو سجیوں کھلا ہے میں کو کھپوں کھلا ہے چاچا سید حرار دا ویلا وڈا سید چھوٹے بور پچھنا آدھے ویرا کیوے پہنچتی ہے آدھے مانگ دعا شاہ میں مر رہا آدھائی کوشش کرے نا پلیا زمین پہ نہیں لگ دیا گتا گیا میری رسی دلی مرحبا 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 یا سیدہ یا بسم اللہ بسم اللہ صدقے صدقے بن گئی ہے کربلا آ گئی ہے لاہور علی حسین میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں بڑے حوصلے نال ایک ستر سنو میں بیٹھ سناواں ماتمی عزاداروں رات جو ہے مک گئی ہے سکھ دے بھائی جان سال ہوئے مک دے پتہ نہیں لگتا دکھ دا ہی کلمہ ہوئے گزر دے وڈا وقت لگ دے بھائی جان ساری رات کتا ظلم کرے نریے رات مک گئی ہے صبح دے ٹائم آدھے آؤ تو کو دریا دی مان تے گھنج لا سیر کروا ہلکے دے ماتمی نام گلے انڈی بیوی سامنے والے یہ آدھی آپ مریض ویسا مہمان نہ مریجا دے سا آدھے میں کوئی نام دلالا چے آدھی کتا محشر دے میدان چے متا محمد دی زخمی پاسے آلی دھیا پہ تو انہی دی رہیے میری جوڑی مریضی رہیے اللہ گواہ کتا دے میں تجا سر کلم کرے مومن آدھیا مر ونجا ہاں منظر نہ دیکھا ہاں میں نٹھا ہے چھوٹا سید نکے نکے ہاتھ جوڑی کھلے آدھا گڑا بی بی صف ماں کو اور کچھ وانے آئے او تری جنگا دے یامے لائے او سید آدھا یہ تماچے مرے نائے میں نے رکزار پھٹ گئے یا حسین راضی کھڑا کسے معصوم دی آمد ہے ودھا جھولی جیڑی دعا زندگی اچ پوری نہیں تھئی اج خالی نہ اٹھی سے اللہ گواہ ماتمی عزادارو بس ختم انتظار آبے بھرا ایک کتے تلوار چاہیے اپنی زوجہ دا سر قلم کی تیس صاحب کتاب لکھ دن ہی دی ایک دھیے جڑی مکان دی چھت دا سوار ہوئیے ایو دی وین کی تیس کوفے دی نگری حل گئیے اگر سارے سار دا پرسا پڑھو وہ وین سنائی ونیا حکل مار کیا دی کوفے دے بے غیرت لوگو جلدی آؤ
دی ساری ماں ماری گئی سارے مہمان پہ مری اللہ مان ماتمی بہن برداشت نہ کرے سن جڑا ماحول بن گئے چاچا سعید سعید گزاری جواب میں سنا بھائی جان عید نماز تو فارغ ہو کے تم گھر آئے سو ہر مسلمان کا بوا کھل گئے قربانی میں جانور بہرا دینا قرآن شرط رکھنے نا اے جوانو منبر دی قسم ہے کوفے دا بھرا شہر ہر پید دروازے کھلے جانور بہرا دریا دی مرت گھن چولہے نہ اللہ گلائے ودا سیدا دے حیا کریا چھوٹے بچے بھیج میں منوا دیتے چھوٹے بال بھیج من سے کی آج میرے چانگڑے آج جوانی ہوا ماں پیو کو نصیب ہو سب
قبائل سننا جنا جنازے نبی سائر دے پتراں دے بسم اللہ لوگ کر آ گئے حلقے دے ماتمی ہے او سر دے پرسا پر آ گئے میری سائر دی جڑی دے جنازے جڑی اج ہور پے لو مارن گئی ہر بار سننا تے پھرا ہر بار سننا جڑے غیر دے حکم دتا گئے پاسی تائیں حق سنائے حق سن کے نو اے آ گئے جنازے بس کھڑے نہیں نبی تھی میں بول سنے نا اللہ کا ہے پترا تے آنکھی بالو نے جوانو ماں کو پہلے پتہ لگ جائے سجاد علی تدیے میں پچھوڑی ملا سجاد علی قرآن کی دیا میری سہر جڑی حالت رکھیے رنگیا پاس دی پھیر رو رو پیدے ماں